سے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی له واشهد ان لا الہ الا اللہ وحده لا شریک له واشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. فان آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا. پیارے بھائیو, پنجابی بندہ ہوئے پھر دو دو گھنٹے تقریر کرے, اندے 20 منٹ ہو من وقت دی قلت نہ 5 منٹ ہو جائے, حال ہوندا کوئی ہے؟ لیکن یہ ایک ہاتھ کھڑا کر کے آکھو کہ میرے پیارے بھائیو, اللہ پاک صحابہ نال پیار کرن دی توفیق بخشے. سارے لوگ صحابہ نال پیار کر دیو. چار جماعتاں جنتی ہیں, پہلی جماعت نبیاں دی, دوسری جماعت صحابہ دی. کیا شان ہے صحابہ دا جنہاں نے پیارے سونے نبی صلی اللہ علیہ وسلم نو اپنے پیارے انداز دے اندر اسلام دی حالت وچ نبی نو ویکھیا ہوئے. صحابہ دی شان اے ہے, ایک پاسے 70 سال دی عبادت کرن والے اور ایک پاسے ایک سیکنڈ میرے محمد تے نظرہ پان والے, انہاں دی شان پھر بھی زیادہ ہے. اے ہے عظمت صحابہ, اے ہے شان صحابہ. قرآن کریم چو اگر صحابہ دی شان پڑھی جائے, ایک 100 آیت نہیں, 200 آیت نہیں, 300 آیت نہیں, 400 آیت نہیں, 500 آیت نہیں, 700 آیت ہے قرآن کریم دے اندر جو صحابہ دی شان دے اندر ہے. حدیثاں بے شمار ہیں. پیارے بھائیو, ٹائم بالکل تھوڑا ہے, ذرا توجہ کریا ہے. صحابہ دی شان کیا ہے میرے پیارے بھائیو؟ ایک ایمان ہے عالماں دا, ایک ایمان ہے قاریاں دا, ایک ایمان ہے خطیباں دا, ایک ایمان ہے محدثین دا, ایک ایمان ہے نمازیاں دا, ایک ایمان ہے حاجیاں دا, ایک ایمان ہے صحابہ دا. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. کیا شان صحابہ کرام دی, کیا عظمت صحابہ کرام دی. میرے پیارے بھائیو, ذرا غور کرے آئے. فرمایا اگر آن والے لوگو اگر ہدایت بنا چاہتے ہو تو اونج دا ایمان بناؤ جی میں صحابہ کرام دا ایمان ہے. کیا شان صحابہ دا کتے اللہ فرما رہے ہیں رضی اللہ عنہم ورضو اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. کتے اللہ فرما رہا ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ باس فیم اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. کہتے اللہ فرما رہا ہے ان اللہ اشترى من المؤمنین من انفسهم وَأَمْوَالَهُمْ بِأَنَّ لَهُمُ الْجَنَّةِ يُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ وَعْدًا عَلَيْهِ حَقًّا فِي التَّوْرَاةِ وَالْإِنْجِيلِ وَالْقُرْآنِ وَمَنْ أَوْفَى بِعَهْدِهِ مِنَ اللَّهِ فَاسْتَبْشِرُوا بِبَيْعِكُمُ الَّذِي بَايَعْتُمْ بِهِ وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ. پاکستان.